آہ، آہ اللہ۔ امی! اماں! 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 آئی! اماں! او اماں! کیا ہے؟ کیا تھی ڳئے؟ میکوں ٻہوں درد تھیندا پئے۔ درد؟ اڑی، اے کیا ہے؟ ہاں؟ منحوس رانے، کتھاں ونڄ تے منہ کالا کر آئی ہیں؟ ݙسا میکوں۔ میکوں تاں آکھیندی رہ ڳئی جو میکوں گیس تھی ڳئے، میکوں دوائیاں آن ݙے، میکوں پھکیاں آن ݙے۔ کئی حکیم نہیں چھوڑیا رحیم یار دا، ساریاں پھکیاں کھوائے، بھلائی تیݙا ڈھڈ نہیں لہندا پیا۔ ݙسا کتھاں منہ کالا ملی؟ کون ہے او کتا، ہے کیڑھا؟ ہوں ݙیݨے، سدھی ڳالھ میکوں نہیں کریندی۔ میں ہݨے ڈاکٹر کوں فون کریندی ہاں تے تیݙا چیک اپ کریندی ہاں۔ ہیلو، ڈاکٹر صاحب، مہربانی کرو، 2 منٹ کیتے آؤ پئی ݙیں گھر۔ ہاں، ہاں، وسائے دے گھر، اݙوں بولے نہیں ڳیا۔ جلدی۔ ہݨے تیݙے نک دا پتہ لڳ ویندے۔ سݨی، جیڑھا توں میݙا نک کپوائی ٻیٹھی نا، بھولوں بݨینی میکوں، پاڳل بݨینی توں۔ کیا تھی ڳئے، کیا تھی ڳئے ماسی، کیا تھی ڳئے؟ یکدم تاں ایمرجنسی فون کیتے میکوں۔ ہیندی سمجھ نہیں آندی، 6 مہینے تھی ڳئے نا، ہیندے کیتے میں گیس دیاں دوائی گھندی ودی ہاں۔ ہݨ ایندی حالت ݙیکھ، میکوں تاں شک پوندے جو ہیکوں ٻال ہے۔ ٻال ہے سر؟ ݙسا نا، آخر ہے کیندا اے؟ اماں، ہیندا ہے۔ ایہو ٻال ہیندا ہے۔ ہیندا ہے؟ اڑی توں تاں ہیندے کنے گیس دی دوا گھنݨ ویندی ہاویں۔ ہاں، ہاں، ماسی ڳالھ ایویں ہے نا، اے اڳلے ݙینہوار آیا میݙے کنے ہسپتال، لائٹ کائنا ہا۔ میں کہیا ونڄ لائٹ آ ونڄے تیکوں دوائی ݙیساں۔ کائنا آکھیس، ہک توں ابھالی، تیݙی دھی ابھالی، میکوں آکھیس گیس دا دوائی ݙے۔ میں ولا چڑھا ݙتمس گیس دی بوتل۔ ماسی میݙی ڳالھ سݨ، اے کوڑ مریندا پئے۔ اڳلے ݙینہوار آیا میݙے ہسپتال اچ، میکوں آکھیس میکوں گیس ہے۔ میں کہیا ٻہہ تھی کرسی تے، کرسی تے جیویں ٻہہ تھئے نا، اتوں لائٹ چلا ڳئے۔ میں کہیا حالی توں پتر گھر ونڄ، لائٹ آ ونڄے ولا توں آ ونڄیں۔ کائنا آکھیس ڈاکٹر، اڄ میݙا گیس کڈھ۔ ول تیکوں پتہ ہے پورا اندھیرا ہا۔ گیس کڈھݨ دے جا تے میں گیس بھر ݙتم۔